محمد، ماما، ماما جيب لي نواظري. السلام عليكم، السلام الله عليكم. السلام عليكم. السلام الله عليكم. صح معليش، شكرا. السلام عليكم، السلام الله عليكم. نعم، السلام عليكم، السلام الله عليكم. أهلا أهلا بالجميع. محمد، موح، لا إله إلا الله، سيدنا محمد رسول الله. السلام عليكم. العتب على النظر، صرت لا أرى. لا حول ولا قوة إلا بالله. الحمد لله. كثرة البكاء، إياكم وكثرة البكاء. السلام الله عليكم. أهلا أهلا أختي لينا يوسف، أهلا أهلا حبيبتي. سأضبط نظاراتي كما قلت مرة للسيدة المفتشة، العتب على النظر. سلام الله عليكم، أهلا. الموضوع شكرا. الحساب مغلق، شفت ال capture، تأخرت في الرد، طولت عليكم باش نرد عليكم. والله العظيم ما حبيت نتسرع ونهضر بلا ما يكون عندي أدلة، معناتها حتى نتأكدت. يا خوتي وجعني قلبي من واحد المخلوقة، زميلتي سوسو بالقاسم، أهلا. عندي زميل، عندي راني مع زميلتي، كيشت زميلتي. أهلا بدرة، أهلا حبيبتي. الموضوع مهم، نعم الموضوع جد مهم. غاضتني في قلبي الأخت اللي قالت توحشناك، جزاك الله خيرا، مشكورة ومجبورة إن شاء الله. والله ما قعدت، مانيش لاتية مع اللي بابا راه مريض. أصلا أنا دوكا مانيش في المنزل تاعي، هذا راني في الكوزينة تاع دارنا، راني في دارنا، ما رانيش أصلا في داري. سلام، أهلا ماريا، ماري شفت ال message. وعليكم السلام، إيماني بالله. صبروا برك أخواتي، ما تتقلقوش، يتلايموا شوية الناس لأن الموضوع مهم. راح نطلب منكم الطلب، الله يحفظكم بارطاجيو هذا ال live. بابا مازالوا في المستشفى ومازال تحت الأجهزة، راه يتنفس بالأجهزة، مازال ربي سبحانه ما واش من منورة يا أختي. الحمد لله نتوما اللي قلوبكم ملاح راكم تشوفوني منورة، الله يكون في العون. على بالي ماريا ماري سأخبرك، عندي جديد، عندي جديد يا خوتي، من فضلكم جزاكم الله عني كل خير. بارطاجيو ال live قد ما تقدروا على جال هذاك الولد، راني جبت الرسمي ديالو. ستوحدون الله، ستوحدون الله عز وجل. نعم ماريا ماري يا أختي حبيبتي، الله ينورك، شكرا ماريا ماري. شفت واش بعثتي لي حبيبتي. دوك انا نحكي لك على الولد هذا، انا علاش ما هدرتش عليه، ما كانش عندي، ما وصلتش لماليه. عندي قبل صلاة المغرب ب10 دقائق. سلام جنة الريحان، عاش من شافك يا أختي، توحشناك، عاش من شافك يا عمري. هذه جنة الريحان حبيبة قلبي، دعوا لها بنتها، دعوا لها بنتها إن شاء الله تنجح في ال BEM. دعواتكم، دعواتكم لبنتها تنجح في ال BEM. أهلا حبيبتي منيرة، أحبك حبيبتي. تلايموا لي شوية برك، ما تتقلقوش، تلايموا لي شوية الله يحفظكم وجزاكم الله خيرا. بارطاجيو لي هذا ال live قد ما تقدروا، قد ما تقدروا بارطاجيوه. مساء الخيرات دلال، دلال حنونتي، مساء الخيرات. لا إله إلا الله سيدنا محمد رسول الله. راه 180. أنا طماعة، والفت واحد الوقت كان ال live بالآلاف، معليش حمدنا الله وشكرناه. الحمد لله. يوسف حبيب قلبي، يوسف خويا الغالي، خويا الغالي، دعولو ثاني، عندي حاجة في قلبي جهة خويا، دعولو جزاكم الله خيرا. الله يفرحك يا خويا بلي راهي في قلبك، الله ينجح هبه ان شاء الله في ال BEM يا رب، ويجعل بنات زميلتي سوسو بالقاسم في اعلى المراتب. عماهم الضوء، عفوا عفوا عفوا، ها راني غطيته. شوف، مساء الخيرات ليك وحشة. شكرا حبيبتي، شكرا. هادو نظارات تاع يما. ما سهام توحشتك يا حبيبتي، توحشتك. تلايموا لي شوية والله الموضوع جد مهم. حاولوا برك، حاولوا برك. انا نخاف يما تعود تزعف على كوزينتها، تعود تقول على بينتي لي كوزينتي. شكرا، كون راني في داري عادي ما عنديش مشكل. اخواتي ماني حابة نفيتي لكم الضوء، ما هم الضوء. صوروا كيفاش. ساحاول هكذا normal، درتو في الضوء. الحمد لله ربي وقف لنا ولاد الخير. يا عمري احبك، شكرا. الله يعلي لك مراتب بناتك، الله يفرح اسيا بهبه ان شاء الله، الله يرزق خويا الدراري. نحكي ميشا راكي مزروبه يا اختي، ال live لازم يتعمر يا عمري باش يتبارطاجا. كاين واحد الولد همل من دارهم بكاع واش حملت الكلمات من معنى تاع همل، ومتفائله ومنوره، حمدا كثيرا مباركا فيه. الولد هذا يا خوتي راهي الصورة تاعو دايرة حاله. بعتولي في الخاص على جالو. اهلا اهلا ام اسيل، اهلا، تحياتي لاسيل، بوسيها لي. راني سميحة دوكا غطيت الضوء، غطيته حبيبتي. وين نروح؟ سيي هكذا، حاولي نجيتيه هكذا. Normalement هكا راني غطيت الضوء. دوك نحكي لكم حبيبتي، دوك نحكي لكم. الطفل هذاك اللي في وهران، هذاك من عين الدفله بالضبط، من حي، يا ربي ثبتنا يا رحمن يا رب. المهم من عين الدفله بالضبط، من واحد الحي. الطفل هذاك كان يبات في القهاوي، وكانت واحد العائلة فاضلة كريمة يرجعوه للدار، لدار ماليه في كل مرة. عمو déjà وحاط في المحكمة وحاط jugement، كان في كل مرة يحوس على وليد خوه، وحوسوا عليه عياهم عياهم. هذاك الولد صح تعبهم. المهم انا يا خوتي راح نصارحكم، راح نكون ورقة صفحة بيضاء. انا خفت والله، غير خفت نقول لكم ماشي وليدي، هاني عظمت لكم الله. علاه؟ على خاطر نتوما راكم متعلقين بواحد الامل انا ما نحبش نكسرو من حبكم. ما نقولش ليا لوليدي وقضية وليدي وحابين تتهناو معايا. انت وين لقيت ناس يشدوا في قضية تاع مرا 12 سنة معاها؟ ما ننساهاش اليوم الدين هذه، وسأشهد الله على ذلك، وسأشهد لكم أمام الله باللي ما خليتونيش 12 سنة، وهذه ماشي سهلة. قعدتوا أوفياء لقضية وليدي. معناتها واش صرا؟ ولا أي طفل أم ياسر شوفي، أم ياسر شوفي. ومن بعد لحقت لواحد المرحلة كي نقول لهم أنا نتبع إحساسي، معناتها كي نخزر في الولد هو ماشي هو، هو ماشي هو. كأم أنا وليدي لو كان يبان مولا 60 سنة يا خوتي نجبدونا عارفو راه ضنايا، ما ربيتش فيه نهار ولا زوج، ربيت فيه عامين وأسبوع بأيامها ولياليها، بلا ما نحسبو كبدة الأم، بلا ما نحسبو إحساس الأم. أنا وليدي كان يجيبوه لي شيخ في وسط الشيوخة نقول لكم ها هو ياسر. بصح والله ما نحبش من الاول نقول لكم ماشي هو. اولا ما كنتش حين تتقبلوها مني، اول حاجة تقولوا لي وين راه الدليل وعلاش قلتي ماشي وليدك. نقول لكم احساس، كاين اللي امني وكاين اللي لا لا. واش درت؟ وليت نحوس على الدليل. الطفل هذا انا طولت صح، ما حبيتش نجاوب. علاه؟ ماشي على خاطر ما قيمتكمش كيما وحده كتبت لي في commentaire قالت هذه حاله اللي يتقيم. كي ما نتقيمش انا شكون يتقيم؟ تتقيم التفاهة. يا ما ناس تعلموا الصبر ولا معليش وساو روحتيهم بيا، ماتوا لهم ناس قال لك معليش خير من ام ياسر ما عندهاش قبر، والله غنتقبلها. يا ما ناس كملوا في حياتهم قال لك شوف فلانه والله غير راح لها طفل وراهي تضحك وراهي، وانا ربي اللي عالم. قالت لك خاطش قيمناها. علاه اختي انا ما نتقيمش؟ واش فيا حاجة ما تتقيمش؟ انتي اللي زعزعتي خاطري. واسمك ام واشن، ام اسيا. انا كي قالت لي هذيك الكلمة كان obligé عليا نخبر الناس باللي اصبروا راني نحوس. والله يا انا ويوسف نكاع ما حبسنا وحنا نقلبوا على الولد هذا والاصل تاعو واشن. الحمد لله ربي سخرنا من عباده الصالحين. انا ما حبيتش نقول بلي ماشي وليدي على جالكم، على خاطر ما حش تتقبلوها مني، والله ما تتقبلوها. وشنو الدليل تاعك؟ شكون اللي قالك؟ شكون منا؟ انا شغل باش نتوما تقنعوا وترتاحوا. انا كأم على بالي ماشي ضنايا، بصح باش نتوما ترتاحوا ما حبيتش نهضر حتى نلايم الادلة. الضغط قوي عليا، مع اللي بابا راه في السبيطار، مع اللي والله العظيم الله يكثر خير الناس المؤمنين اللي نقصوا عليا التعب. والله ما كنت نرقدها، والله ندخل لداري على 3 تاع الصباح. زاد لي هاد ال sujet، قعدنا نسعاو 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 باش نلحقوا للولد حتى لليوم، حتى لليوم باش لحقنا للعائلة تاع الولد. الولد ماشي مجهول النسب، الولد بماليه، وماليه راهم كل مرة منين يجيبوه. هاد المرة لا لا ما درتش عليهم بشرة خير، بصح ما صبروش، ما صبرتش. قالت لك قيمناها. نتقيم انا اختي، على ما نتقيمش؟ الحمد لله ما سمعتو مني الا الطيب. ما عييت نكون محطمه باش ما نعطيكمش طاقة سلبية، نخرج نضحك وانا والله ما قادرة نضحك. هم زميلاتي معايا، ها هم هنا في ال live، قلة قليله وين نضعف ويقفوا معايا، والله غير يقفوا معايا، الله يكثر خيرهم. ما نحبش نوصل الطاقة السلبية، دائما الشدة في ربي، دائما اي ابتلاء لحكمه ارادها الله، دائما. بصح في نفس الوقت ما نطمعوش روحتينا بالفراغ، لازم لنا دليل. كي شفت باللي الناس ما صبرتش وشفت باللي ما قدروش يصبروا على الولد هذا، سخرنا ربي من عباده الصالحين، عاونوني ناس الحمد لله، ولحقنا لمالين الولاد. الولد يرفض رفضا قاطعا انه يقعد مع ماليه، مع انه ما يخصو والو معاهم. والولد واسمه مصطفى مباركي من عين الدفله، بماليه باباه بعايلته. الاخت اللي قتلها خليك منها هذه خاطش تقيمت يا بنتي، والله ما حبيت نغيظكم ونقول لكم ماشي وليدي direct، حبيت نجيب الدليل على جالكم ماشي على جالي انا كأم. لا غير شتو عرفتو ماشي وليدي، والله غير شتو عرفتو بلي ماشي ياسر على جالكم. لا لا، قلت والله غير نسعى ونجيب الدليل باه هما يرتاحوا. راني فاهمه واش معناتها ياسر ريبان، على بالي والله غير على بالي واش معناتها. انتي وين لقيت الشعب يقعد مع مرا وليدها مخطوف 12 سنة؟ هذه وين صرات يا اخي؟ شتو عام عامين خلاص ماتت الحكاية. تستاهلوا نحوس، تستاهلوا نسعى، وسعاو معايا عباد على راسهم يوسف نكع الله يكثر خيرو، ولحقنا لمالين الولد. الولد واسمه مصطفى مباركي، ونتمنى ان شاء الله من هاني اتصلت بعمو قال لي رانا نحوسوا عليه ورانا حاطين jugement في المحكمة بلي الولد هذا رانا ما لقيناهش. الحمد لله جعلنا ربي سبه وراه في جسر قسنطينه، راه هنايا. والله غير راني قوية يا اختي، شوية بابا خلعني والحمد لله. الله يسلمك ربي يجازيك. اسمها ام اسيا. نعم اسمها ام اسيا، نعم على بالي اللي قالت لي ماشي. دوك نقول لك نولفوش، ما نقيموش التفاهة. بالعكس، حنا كي نلقاو انسان ممكن يعطيني طاقة ايجابية، ممكن نجي نجهل هكا يذكرني باللي الخير فيما اختار الله، ممكن نكون راح نقنط من حاجة. صبروا روحتكم بيا، راني قابله ما عليه، يا ريت الله يجعلني سبه، بصح شوية نعرفوا واش نهضروا. انا والله يا اختي ماشي قضية ما ديتهاش فيكم ولا، حبيت نقنعكم، حبيت نريحكم، والحمد لله وسعينا وصلنا لمالين طفال وعرفناه بلي من عين الدفله ماشي من وهران، من برج خالد. يا ربي والله غير يا نور الدين الى هذا يوسف قال لي هي تان راهي تهدر من الزعاف. عم بالها ايه ممكن صح، هي حسبت لها ما قيمتهمش، وانا كنت حابة الدليل باش يرتاحوا، ما حبيتش نقول هكذاك ماشي وليدي وخلاص. يا عبد النور الا راك معايا خويا ذكرني بالمكان. عبد النور الا راك معايا خويا في ال live ذكرني بالمكان اللي الطفل جاي منه. المهم برج خالد عفسه كيما هاك من عين الدفله بماليه وعمو هذا، وكنت نحكي معاه. المهم كتر خيركم، جزاكم الله عني كل خير. بارطاجيوه ال maximum باش يعرفوا بلي الولد هذاك ماشي ياسر، لا راه بماليه وبكواغطو. والسلام عليكم، جزاكم الله خيرا. برج الامير خالد، شكرا. برج الامير خالد من عين الدفله، شكرا، يعطيك الخير. نعم برج الامير خالد، شكرا. لاغين ماهوش ياسر، وسمحوا لي لا طولت باش نرجع لكم، والله غير باش نهضر مع مواليه برك. عاونوني في حاجة خياتي. خلاص راكو عرفتوا بلي الطفل هذاك اسمه مصطفى مباركي اللي تشوفوه عبد النور. يا عبد النور انت من عباد الله الصالحين، دعوت الله ان يسخر لي من عباده الصالحين، جيت نتايا بوركت بوركت. يعطيكم من الخير، يعطيكم الصحة، الله يفرحنا برجوع ياسر. منا الغدوه بزاف، قعدوا شادين الامل كيما انا عندي احساس وليدي بربي راح يرجع وراح نفرحوا. 12 سنة ماشي سهلة كما قالت بوريشي حنان، ماشي سهلة. دعوا لي الشفاء البابا، دعوا لي خويا ربي يفرحوا ان شاء الله بالذريه الصالحة، ودعوا لي ان شاء الله نجتمعوا بياسر ونجيبوا قدامي. جزاكم الله خيرا. السلام عليكم. انا تاني نحبك فاطمة الزهراء، شكرا جزيلا. السلام عليكم.